ሰላም ክቡራት ተኸታተልቲ ከመይ ትቕንዩ እዚ ኣብ ሃርሞኒ ሚድያ ናባኹም ነብሎ ናይ ዜና መጽሔት መደብ ኮይኑ ናይ ሰሙን እዚ መደብ ከዓ ከም ልሙድ ክልተ ርእስቲ ሒዝናኩም ክንቀርብ ኢና ከምቲ ኣብ ኣርእስቲ ትሪእዎ ዘለኹም ተቐዳማይ ኣርእስትና ፈተና ቋንቋ ሽወደን ተሓሲቡ ዝነበረ ዝተረፈሉ ጉዳይ ተቐዳማይ ኮይኑ ካልኣይ ከዓ ብዛዕባ ናይ ስካት ዝምልከት ኣገደስቲ ዕለታትን ምስኡ ከዓ መስቲ ቋንቋ ሽወደን ተተሓሒዙ ዝቐርቡን ካልእ ኣገዳሲ ዝበልናዮ ንወለዲ ኣብዚ ሃገር ንደቆም ክጠቕሙሉ ዝኽእሉ ነገር ከዓ ናባኹም ክነብሎ ኢና ኣብቲ ቀዳማይ ኣርእስትና ክንመጽእ ከለና ከምቲ ኣብ ዝሓለፈ እዋናት ንገልጾ ነበርና መንግስቲ ሽወደን ዝተፈላለዩ ሓሳባት የቕርብ ነይሩ ኣብቲ ዘቕርቦም ሓሳባት ቋንቋ ሽወደን ንምሕያል ተባሂሉ ክግበር ዘተኣታተዎም ነገራት ወይ ከዓ ቅድሚ ሕጂ ፐርማነንት መንበሪ ፍቓድ ንኽወስዱ ንዝደልዩ ሰባት ከምዚ ኣብዚ ትሪእዎ ዘለኹም እንታይ ዝብል እማመ ቀሪቡ ነይሩ ናይ ቋንቋ ሽወደን ፈተና ክግበር ኣለዎ ብዕለት 22 ዩኒ 2022 ዘቕረብዎ ሓሳብ ነይሩ እዚ ሓሳብ እዚ መጽናዕቲ ክግበር እሞ መጽናዕቲ ተገይሩ ክቐርብ እቲ ውሳኔ ከዓ ዝነበረ እንድሕር ዳ መጽናዕቲ ተገይሩስ ኣብ 1 ጁላይ 2027 ኣብ ሕጊ ክኣቱ እሞ ቋሚ መንበሪ ፍቓድ ንዝሓቱ ሰባት ናይ ቋንቋ ፈተና ንክግበር ጠለብ ኣቕሪቦም ነይሮም እዚ መጽናዕቲ ተኻይዱ ብዙሓት ተሓቲቶም ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ዝህብዎ መልሲ እንታይ ተባሂሉ ኣብ ዝቐረበ ናይ ክኢላታት መረዳእታ መንግስቲ ሽወደን ሕጂ ኣብ ሰሙን እዚ ናይ ኢሚግሬሽን ሚኒስተር ኣብ ዝገበሮ ኢንተርቪው ከምዚ ኣብ ትሪእዎ ዘለኹም ዘ ሎካል ዝብል ብቋንቋ እንግሊሽ ዝፍኖ መደብ ኣሎ ናይ ሚድያ ምስኦም ኣብ ዝገበርዎ እዚ ሓሳብ እዚ ከም ዘይከውንን ከም ዘትረፍዎን ዝገለጽሉ ኩነታት ቀሪቡሎ ኣብዚ ኣብ ዘ ሎካል ቀሪቡ ስዊዲሽ ገቨርንመንት ስክራፕስ ላንጉዌጅ ቴስት ፎር ፐርማነንት ሬዚደንስ እቲ ናይ ቋንቋ ፈተና ሕጂ 17 ማርች ዝገበሮ ኢንተርቪው እዚ ኣትሪፎሞ ከም ዘለዉ ገሊጹ ኣሎ እንታይ ማለት እዩ በቲ ዝነበረ ኣገባብ ክኸይድ ምዃኑ እቲ ናይ ቋንቋ ተባሂሉ ዝነበረ ከም ዝተረፈ ዝገለጽዎ ነገር ኣሎ እዚ ግን ነቲ ናይ ዜግነት ዝብል ሓሳብ ኣይትንክፍን እዚ ብንጹር ሰብ ክርድኦ ኣለዎ እቲ ነቕርቦ መደባት ምስ ኣቕረብናዮ ነቲ ዜና ዝወፀ ናባኹም ንክበፅሕ ንመንበሪ ፍቓድ ፐርማነንት ክወስዱ ከለዉ ቋንቋ ፈተና ዝበሃል ዝነበረ እሱ ኢዳ ተሪፉ እምበር እቲ ናይ ሽወደን ዜግነት ዝበሃል ንዕኡ ተባሂሉ ሓሳብ ዝቐርብ ዘሎ ኣሎ ኣብ መስርሕ ኣለዉ ኣብ ምፍታን ኣለዉ እሱ ከዓ ናይ ቋንቋን ብዛዕባ ሲቪክ ኤዱኬሽን ናይቲ ሕብረተሰብ ትነብሮ ኣናባብራን ሳምሄለሲ ኢንፎርማሆን እዚ ክልትዩ ፈተናታት ግን ክትኣታቶ ምዃኑ ኣብ መስርሕ ከም ዘለዉ እዚ ከም ዘይተረፈ ክንርድኦ ኣለና እንታይ ዳ መንበሪ ፍቓዶም ግዝያዊ ነይሩ ቋሚ ንኽቕይሩ ዝብሉ ሰባት ነዚኦም ናይ ቋንቋ ሽወደን ፈተና ክግበር እዩ ዝበሃል ዝነበረ እሱ ከም ዝተረፈ ዝተገለጸሉ ኣጋጣሚና ናባኹም ነቕርቦ ዘለና እዚ ክኸውን ዘኽእሎ ዘሎ ነቲ ሰብ እውን ዘሻቕሎ ከሻቕል ዘይግብኦ እንታይ እዩ እግረ መንገድና ንኩላትኩም ወለዲ ብፍላይ ንኣሽቱ ቆልዑት ህፃናት ዘለኹም ኣብ ገዛ ከምቲ ቤት ትምህርትታት ወላ ኣብ ኩሉ ዝበሃል ንቆልዑት ከተንብበሎም ከለካ ናይ ቋንቋ ዓቕሞም ከም ዘዕቢ ብኡ መጠን ከዓኒ ፅባሕ ንጎ ኣብቲ ሕብረተሰብ ኣብቲ ቋንቋ ኣብቲ ትምህርቲ ክዕወትሉ ዝኽእሉ ነገር ክፈጥር ከም ዝኽእል ዝገልጽ ተደጋጋሚ ይመጽእ ሽወደን ከዓ ከም ካልእ ሃገራት ዘይኮነ ኣዝዩ ብዙሕ ጸጋታት ዝተቐረበ ነገር ከም ዘሎ ግን ከዓ ሰብ ንዕኡ ከም ዘይጥቀመሉ እቲ ኩሉ ሻዕ ንዛረበሉ ነገር እዩ ስለዚ ኣብዚ ሎሚ ናባኹም ነቕርቦ ዘለና ኣብዚ ሃገር ኦትቢሊንግስ ሬድዮ ዝበሃል ኣሎ ናይ መምሃሪ ሬድዮ ዝበሃል ማለት እዩ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ወላ ብጉግል ኣትኹም ኦትቢሊንግስ ሬድዮ ትግርኛ ኢልኩም ጥራሕ ተፅሒፍኩም ራእይዎ እዚ ኩሉ ናይ ሽወደን መፅሓፍቲ ብሽወደን ዘንብብዎ ድውዕሉ ኣብ ፈሽኮላ ብቋንቋ ትግርኛ እዩ እዚ ኩሉ እዚ ተተርጊሙ ዘሎ ብቋንቋ ትግርኛ ተተርጊሙ ዘሎ እዩ ሕጂ ባዕልኹም ሕሰብዎ ብዛዕባ ዲሞክራሲ ከመይ ይሰርሕ ብዛዕባ ነቶም ቆልዑ ተባሂሉስ ነቲ ወላዲ ከማን ኣዝዩ ብዙሕ ነገር ከምህሮ ዝኽእል ነገር እዩ እዚ ኩሉ ከዓ ብትግርኛ እዩ ተቐሪቡ ዘሎ እዚ ኩሉ ብትግርኛ ተቐሪቡ ከሎ ከይተምሃርካሉ ተተሪፍካ ደቅኻ እውን ምሸት ክድቁሱ ከለዉ እዚ እንተኸፊትናዮ ብሽወደን ፈልጥዎ እዮም እዚ ብትግርኛ ተተኸፊቱ ከዓ ስምዕዎ ዓፍራ ብጣዕሚ እዩ ዝፈቱ ሕጂ ብሽወደን ስለ ዝመሃርዎ ኣብቲ ትምህርቲ እዚ ናይ ፒኖ ብሽወደን ታሪክ ፈልጥዎ እንተኮይኖም ብትግርኛ ክድገም እንተኮይኑ ናቱ ጥራሕ ኣይኮነ ናይ ኩሉ ብዝዓዲ ዘሎ ኣብ ቤት ትምህርቲ ከንብብሎም ዝውዕሉ ነገራት ብትግርኛ ኣሎ ስቕ ኢልካ ኣብታ ጥቕኦም እንደወሊዕካሎም ደቅስ ስቕ ኢሎም ይስምዕዎ እንዶ ዳሕራይ እቲ ቋንቋ ሽወደኖም ቀዳማይ በቶም ደቂ ዓዲ ኣንበብቲ ዝሰምዕዎ ዝውዕሉ ኣሎ ትግርኛ ከዓ ከምዚ ክሰምዕዎ እንተኽኢሎም ማሕረ ማዕሪኡ ክዓብይሉ ክኽእልሉ ዝኽእሉ ፀጋታት ከም ዘሎ
هالي فليتك خي جبرك متراف قال نجاري كم زلوا خي فلتك متراف جن قال إزغبد نجاري أبزي من الوقت نتوم قولت رح لأن بلا نمبر نحبيت زخونن أزي بزح نجارات على تري والله هم تاي ديمقراطي زبل حتير حبريتها بالعبا ديمقراطي discrimination أبصراحة discriminating كجات ما كهولن تاي مالتي ناي شو دن هيس بري إذا بملو إذا سي بقانق أتقريني عند حردا خمسة تجيرو كابز زعب نجار مونتاي خلت تبصر بقانق خاص خندز عينة ماتريال تجيرو كهولو أما ده فلتنا مبال ول خفلت أتبع على خندار حاكا خوني أمبر كندز عينة ماتريال أب كل خالق هجرات كم زي الدالو زبز زلو نعنا تاريفوس نتوم أب خالق هجرات زلو كمان زتأكم مخانو كنقول زوبل للناس لذي نعنا بزلنا رئيناس قال وانت داقا قام زقربنا لكم حبريتاتات نيرو أو خطريو وتقولوا موت صبح نقو ولا بكال انزلو وتقامل ولا دك هاون بسلس توانقا هم مهارو لزخولو نقرات زوات حبريتا مربو حبريتاتات يبناكم يا ناس لذي أب تحت بتلينك سنزل لينك نقول لكم ينازل ناي تقرين يازن قال وان بشودن بإنجليش بتقرين يازل لو ويب سايتات سلست أقد دستنبلن أبو خد صحف لكم هنا informations بريه.se ستوكهولم ني ستوكهولم.se كمو نزي ناي اوتبينكس راديو أزين أقد دست زبالة بزح حبريتا زلوا بزح نعبيته ولا نعشتكم مهارو لزخول سلزغونه أقد داس النتر يوسف نعوق كاتاتلو أقد داس يخو زي نشودن زلو سب طرح يكون زي نعمل علم زلو سب بدرت قانقا ناي تزلو هاجر حصرات كيشجر مسرتاو أمر ديمقراسي أبينا كيتكاسيو discrimination اسيو تحدثات مبزحت معراب عالم حدث لزغونه بو اتي خان دك خان دنبب كالوم سي سخاون اجر منقد خات مهارو لنجر سلازغونه ازي اجر منقدنا نحبرنا نفتي كالايار استي كنسنجرينا مالتي ابتقال ارسناون دحرت رئست مقرابنا ابز حلفه اوانات اب كاشا خوينو تعديمون ابانا متي بزعبا زي ناي جبر كفافلان اقدستي علتاتن تكال كتكفت كل خانات كازلو أجواباتن تجارتنا حاو كيلا نايسنا قطبة ناي حسابات أو بكر عبد العليم زجوبر انترفيو أتحيزنا صدقكم هنا تمديسكم كتريوا أقدر سنتو قدام أي كفالن كال أي كفالن على أبزنا يجبر وانات كتفلت وام زجبا نجارات ببزح زجبر جيجاتاتون أو تجاريز أمالو أبزنا يلوم أنت مدبنا قلنا بهم كنا بلوز بالنبز عبا نايسكات قداي زملكت أتناقد دست زبها لعلت أبناي جبري الجواب انتاي مغنياتو جبري أب تسعات غي كفلكا ويكا تغبر زبا ديكلاريشن كي جبر كامتراف زمت ساعبين نزي أبوي نمقبر تريو والله مالدي بيكتيكا داتوم أقد دست علتات لهم أبز صحيفهم اللو أجي علت 3 حد الماش اندحر دا أب أبريل كخفلكا دالي خات جنزب 3 حد الماش حجي زازلنا يا ورحي 3 حد الماش خيكونا كله ناي مጨረሻ ጉድሸን ትገብረት ናትካ ሞ ተገርካዮ ኣብ ኣፕሪል ክፈለካ እንተ ዘየለግን ኖርማል ክፈለካ ግን ድሕሪ ዝመፀካ ማለት እዩ ድሕሪ 9 ኣፕሪል እስካት በርከት ቤት ወላርኡት እስካት 9 ኣፕሪል ካ ናይ ኩሉ ሰብ ዝኸፍልሉ ግዜ ዝጅመረሉ 10 ኣፕሪል እቲ ናይ መጨረሻ ግብሪ ናይ ኩሉ ሰብ ዝሰደሉ ይኸውን 15 ኣፕሪል ካ ብወረቐት ኩሉ ሰብ እቲ ናይ ዲክላሬሽን ዝበፅሓሉ ግዜ ይኸውን 4 ماي زياتا أقداسي علتها ناي مجرشا كتبت حلو تغل اتناي عمتاوي قبري خاون يوجن فلي مغنياتات انتزيلو مز مقطعتاتن مسكالن دخل يخيد زيتاتكا جيزي هاونيلكا من ناوحي حاتيتكا خغيه ديكالي اوكي سلازي اندحر دا نزن علتات زين كابسكات بركت اتيخا كترخبن تخايلو قال أقداس نجر ابسكات بركت كلنا خبركم حجب زي امساقم دار اخوكم كلكم زي أزر لانجويج زبل أتيس كالب قانقا زبل مسكوتكو أب تقرينيا زبل مغاتي أبزناي تقرينيا أتي زلوب زخريا ناي قبر زرزر أمريكات قبر خفل إزر أيوة أبزا أتي حجيخ أب تقرينيا أوريد استترقومة بزرزر الله معاسي خاتقفل بغمي خاتقفل أقباب ناي قبري بتقرينيا بومو لأنزي إنكا أغريبهم من الله سلازي أبزو وانا زحجي كمي ينتهي غيبلكا أتيخا كتنبو بولو تخيل نجر بزعبا تاسيرا موطا زملكت قال كل تو ويب سايتات بتقرينيا مبزحتو جيزي أبزي أبشودن إذا أخمز عينة تسقاتات دولهم بل أبتخال هجرات كمز عينة تسقاتات كمز يلا أبقم تأتيكم نزيتات كنت قمالو يقبع ندابلنا تن زبلنا اللينك أب تحت قناة تحازلكم هنا
ንሎሚ ዓንቲ ዘቕረብናዮ ኣብዚ ክንዛዘብ ኢና ዝቕፅል ሰው ምስጋዕ ንራኸብ ሰሰና እዩ